احترامتي للجميع وتقديري للجميع. بالنسبه للمقابله راكم شفتوا فريق حسنيه ماشي فريق سهل. اللاعبين ديالو والجمهور ديالو ان تيران لي زوين وفي الكره نقول دائما اي فريق يلعب هنا في اكادير كتكون المهمه ديالو صعبه. نحن كنا عازمين على اساس اننا نلعبوا ان جو اوفونسيف كيفما شفتوا افيك 3 ميليو دي 1 كونتي نيميرو 10 اي 2 اتاكون. الحمد لله اننا نلعبوا لوفونسيف لعبوا باش نربحوا ديالو الحمد لله. انا سعيد كثير بهذه النتيجه هذه وبصراحه كنشكر اللاعبين عليها كنشكر المسؤولين على تسهيل ديال المأموريات اللي كيديروا في الفريق ديال بركان وكما قلت لكم جات في ان مومون تري امبورتون. Ça n'a pas marché et on a commis un erreur incroyable. Hein? Un erreur qu'un jeune joueur peut commettre toujours. On évite de jouer, de prendre le risque derrière. Et bon, ça arrive. Hein? Ça arrive. Et on ne veut pas tuer à quelqu'un pour qu'il commette un erreur. C'est le football. Aussi, le tir de Nagy, je crois qu'il va tirer 1000 fois plus. Peut-être il n'a mis pas dans la lucarne, mais ça, c'est le football. Thank you.